خان صاحب ݙیکھ تے سہی تیݙے بغیر کیویں جیندے ودے ہیں۔ غور نال ݙیکھ پٹھی چھری نال کوہیندے ودے ہیں۔ جنوبی پنجاب میݙا اپݨا صوبہ ہے، ساݙا سرائیکی صوبہ ہے۔ ظاہری ڳالھ ہے، بھاویں جنہاں اتھاں عمران خان جلسہ کرن یا نہ کرن، عمران خان آواز ݙیون یا نہ ݙیون، ساݙی عوام نال ہے، ساݙے سرائیکی عمران خان دے نال ہن۔ کیونکہ ساکوں اے پتہ کہ عمران خان آسی تے ساݙا سرائیکی صوبہ بݨسی تے ساکوں انصاف ملسی انشاءاللہ۔ میم، خان صاحب 3 سال دور حکومت میں رہے ہیں، اس ٹائم ہم نے نہیں دیکھا جنوبی پنجاب صوبہ بنے۔ اب خان صاحب کو اگر موقع ملا تو کیا ہم دیکھیں گے ہمارا صوبہ بنے گا؟ کیونکہ میں بھی ملتان سے ہوں۔ جی ہاں، ضرور ساݙا سرائیکی صوبہ بݨسی۔ ݙیکھو، انہیں حکومت پوری وی تے نہیں کرݨ ݙتی نا انہیں۔ انہیں ٻئے وی تے ٻہوں کم کیتے۔ ݙیکھو، انہیں صحت کارڈ بݨائے، انہیں احساس پروگرام تے کم کیتے، انہیں لنگر خانے کھولین، پناہ گاہواں انہیں کھولین، ٹھیک ہے نا؟ اے چیزاں پہلے تے کائنا ہن۔ ول ݙوجھی ڳالھ ہے کہ ساݙے علاقے ٻہوں کم تھن، ساݙے علاقے جیڑھا پسماندہ علاقہ ہئی، اتھاں روڈ کائنا ہن، اتھاں ٹرالیں دی وجہ توں وݙا مسئلہ تھیندا ہئی، کھݙے ہن، جمپ ہن، نویاں سڑکاں بحال تھین۔ ول جیڑھے ڈاکٹر چھٹیاں کرن ہن، سرکاری ہسپتال نہ لبھدے ہن، انہیں دے ہونیاں جنہاں ڈاکٹر وی لبھدے ہن، انہیں دے ہونیاں دوائیاں وی لبھدیاں ہن، مریضاں دا خیال وی کیتا ویندا ہئی۔ اچھا میم، مجھے یہ بتائیں، خان صاحب نے جو صحت کارڈ دیا، ہمارے ایسے علاقے ہیں جہاں پہ عام عوام کو نہیں پتہ صحت کارڈ ہے کیا چیز، وہ بھی جب جاتے تھے نا اچھے اچھے ہاسپٹل میں، وہ اپنا I D card دکھاتے تھے، ان کا بھی علاج جو اچھا ہوتا تھا، یہ چیز آپ نے دیکھی تھی وہاں پہ؟ ساݙے سارے علاقے، سب توں پہلے میں تہاکوں ݙساں، جیڑھا میݙا علاقہ ہے، سب توں پہلا صحت کارڈ میݙا ہے اور میرے کوں پتہ ہی کائنا ہئی۔ میں اتھاں لاہور اچ آپ کا کون سا علاقہ ہے؟ میرا علاقہ ضلع مظفر گڑھ، تحصیل کوٹ ادو، قصبہ گجرات۔ ٹھیک ہے۔ اچھا، تے میرے کوں سب توں پہلے ساݙا جیڑھا علاقائی صحت سینٹر ہے، میرے کوں اتھوں کال آئی ہے، انہاں کہ تہاݙا صحت کارڈ آ ڳیا۔ حالانکہ میں نہ اپلائی کیتا ہئی، نہ میں کوئی کوڈ وغیرہ کشا، نہ میرے کوں ایویں فون آ ڳیا، میرا سب توں پہلا کارڈ میݙا آیا ہئی۔ اور اتھوں دے جتنے لوگ وی ہن، انہاں کوں کارڈ وی ملے، انہیں اپݨا علاج وی کرائن، انہاں دا علاج تھئے، عزت دے نال انہاں کوں کرائے دے پیسے وی ݙینے ہن۔ اور ایں چیز دی میں گواہ ہاں۔ اور وہاں پہ جو کسان لوگ ہیں، ان کو خان صاحب کے دور حکومت میں اچھا محسوس ہوا ہے، اب وہ کیسے ہیں؟ بھائی، میری ڳالھ سݨو، اوں ویلے کھاد وی انہاں کوں ملدی ہئی، انہاں کوں سیو پاݨی وی ملدا ہئی۔ ہݨ تے او کھاد واسطے ترسدن، سیو پاݨی واسطے ترسدن۔ داݨے ݙیکھو کتنا مہانگے تے کݨک ݙیکھو کتھ دی کتھائیں ڳئی کھڑی ہے۔ اوں ویلے سرکاری ریٹ we صحیح ہن، ول وی جنہاں کسان سکھی ہئی، سوکھا ہئی، ہݨ تاں مردے کسان۔ آج کی جیت پہ آپ کیا کہیں گے؟ اساں خوش ہیں، ساݙا سرائیکی صوبہ جنہاں انہیں ساتھ ݙتے، اپݨا وعدہ نبھائے، انہیں جیڑھا وعدہ کیتا ہے خان صاحب دے نال اساں کھڑے ہیں اور کھڑے رہسوں اور ہمیشہ رہسوں، نت رہسوں، انشاءاللہ۔ جو مانتے ہیں یہ خان صاحب سیٹ نہیں جیتے، ان کو کیا میسج دیں گے؟ جیڑھا نہیں منیندا نہ منے، تہاݙی اکھیں دے سامݨے ووٹ چا کرواؤ، تہاکوں پتہ لڳ ویسی، کھیر دا کھیر، پاݨی دا پاݨی تھی ویسی۔ ہک دفعہ ووٹ تے کرواؤ، آپ پتہ ویسی، اوہدے نال لڳ پتہ ویسی، آپ چس ویسی۔ چس آ ویسی، آہدے نہیں، رل تے ڳئے ہیں، چس وݙی آئی ہے۔ اساں رلدے تے ودے ہیں، چس وݙی آئی ہے۔ ساکوں ہݨ پتہ لڳے، اپݨے واسطے ٻولݨا کیویں، اپݨے حقوق واسطے آواز کیویں ݙیوݨی ہے۔ ہائے، سرائیکی ہن اوپر، او میرے سرائیکی پن تے ذرا انہیں کوں وی ݙکھا ݙیو۔ اچھا، آخر میں سرائیکی پاکستانی عوام کو کیا میسج دیں گے؟ سرائیکی میں کوئی شعر؟ سرائیکی، میں سرائیکی جی اکثر تساں نکلو، پاکستان واسطے نکلو، ہݨ جاڳو، اگر ہݨ نہیں جاڳدے تاں ہمیشہ ستے رہسو۔ اکھیں کھولو، اکھیں ابھالو، ابھالا کریسو جیویں پراݨے ویلے جنہاں ساݙے وݙے کہے ہوندے ہن تاں اپݨے علاقے دا پہرا ݙیندے ہن، اپݨے علاقے دا خیال کریندے ہن، اپݨے گھر بار دا خیال کریندے ہن۔ پاکستان وی ساݙا گھر ہے، اپݨے علاقے دا، اپݨے گھر دا، اپݨے پاکستان دا خیال کرو جاڳ کے۔ جاڳسو تے جیڑھا سوجھلا تھیسی اکھیں دے اڳوں، اکھیں بند نہ کرو، اکھیں ککرے نہ پاؤ، اکھیں کھولو ہݨ۔ اپݨے ملک واسطے نکلو، خان صاحب واسطے نکلو۔ خاص طور یہ لاہوریوں کو کیا میسج دیں گے جو پچھلے لاہوری ݙیکھو، لاہوریاں توں تے میرا دل ٻہوں خوش ہے بھائی، لاہوریاں توں تے ٻہوں دل خوش ہے۔ آہدے ہن تخت لاہور نون لیگ دا ہے، لیکن لاہوری ثابت کیتے تخت لاہور نون لیگ دا نہیں، خان صاحب دے نال کھڑن تخت لاہور والے، لاہوری وی خان صاحب دے نال ہن۔ اچھا، میں ہک سرائیکی دے وچ آکھساں خان صاحب کوں، خان صاحب ݙیکھ تے سہی تیݙے بغیر کیویں جیندے ودے ہیں۔ غور نال ݙیکھ پٹھی چھری نال کوہیندے ودے ہیں۔ بڑی مہربانی، شکریہ۔ ہو گیا۔